سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا أزي فلي مدب نلامي حزلكم قريبا زلخو جورجو جبر سلاسي كوينو أب إثيوبيا أب تግራይ نزركبو ኤርትራውያን ስደተኛታት ዝምልከት እዋናዊ ሓበሬታን ለበዋን ስለ ዘለዎ ሓፂር ዕላል ክንገብር ኢና ጆርጆ ዕድሜ ኣኽቢርካ ስለ ዝመጻኻ ብጣዕሚ እየ ዘመስግነካ ብቐጥታ ድሕሪ ሓፂር ነብስኻ ምልላይ ማለት እዩ ብቐጥታ ናብቲ ዘሎ ኩነታት ክንሰግር ኢና ዕድል ክበካ እሺ يقنيلي سلام ششاي أنا يقنيلي بسمكان بسم راديو إيرانان نزا عدل زحبكاني بفلاي كان زخونتات زلو أديهكم عدل محبكا بطعمي مسكنكا سمي جورج قبرسلاسي بحال دارقا ننوح عمتات أبزناي دحنا دك سبات بفلاي أبناي سدتنياتات زملكات أب أمريكا يخون أب كالو أخون نغزح جزينة إفاس رزي حجي أب أمريكا يزلو أب دلوير سيت ስለዚህ ዝሓብካን ዕድል መስግነካ ቅድሚ ሕጂ እውን ብዙሕ ኣፍልጦ ምስ ሰባት ስለ ዘሎ ብዙሕ ትናተይ ኢንትሮዳክሽን ኣፍልጦ ኣለዎ ዝብል እምነት ዘለኒ ታንኪዩ ፅቡቅ ኣብ ኢትዮጵያ ዘለው ኤርትራውያን ስደተኛታት ኩነታቶም ኣብ ከመይ ኣለው እቶም ማዓስከር ዝርከቡ ብፍላይ እዚ ናይ ስደተኛታት ናይ ማዓስከር ናይ ትግራይ ንዝበዝሐ ዓመታት ብፍላይ ዝሓለፈ ክልተ ዓመት ኣብ ደርጋ ሙሉእ ኣብ ሊብያ ከምኡ ኣብ ገለገለ ናይ ኣሜሪካ ብዛዕባ ናይ ስደተኛታት ምጥራዝ ጠጠው ክብል ካሊእ ነይሩ እዚ ናይ ኢትዮጵያ ንዓይ ሓድሽ እዩ ተሓቂ ክነግር ኣብ ዝሓለፈ ዝውግእ ካብ ዝጅምር ቅድሚ ጅምር ኣቢልካ ግን ካብ ዝከታተሎ ኣዝዩ ዘስካሕክሕ ኣብ ሊብያ ሓደ ካብቲ ዘሰንበደኒ ዘርመመኒ ዝሪእኽዎ ኢለ ምስ ኣተኹ ክወፀሉ ዘይከኣልኩ ከም ዓዘቕቲ ኮይኑ ዝረኸብክዎ ሕጂ እውን ናይ ኢትዮጵያ ካብኡ ዝገረደ ወይ ከዓ ሓደ ሚዛኑ ኮይኑ ረኺበዮ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ኣብ ስደተኛታት ዘሎ ኩነታት እዛ 4 ማዓስከራት ሕጂ ብዝያዳ በብሓደ ዝፈለጥክዎ ኩነታቱ ብቓላት እውን ክገልፆ ኣይክእልን እየ ሓደ ግዜ እቲ ድምፂ ናይቶም ሰባት ክመፅእ እንከሎ እቲ ዘለዎ ኩነታት ክነግሩ እንከለዉ እቲ ለይቲ ከይደቀሱ ዝሓድርዎ ዘለዉ ሕጂ ምሳኻ እንዳተዛረብኩ ኩናት ተወሊዕዎም ናበይ ከም ዝኸዱ ብየናይ ከም ዝድቅሱ ትማሊ ሰብ ተሃሪሙ ከምኡ ወዲቑ ስለ ዘሎ ኣዝዩ ኣስካሕካሒ እዩ ዘሎ ብሓፂሩ ኣብ ማዓስከራት ዘሎ እቲ ናይ ክልተ ድሃይ ጠፊእና ዘሎ እዚ ናይ ሽመልባን ዓዲ ሓሪሽን ማይ ዓይንን ዘሎ ኩነታት ካብ መዓልቲ ናብ መዓልቲ ተስፋ ዝሰኣንሉ ሕፅረት ምግቢ ዘለዎ ዓለማዊ ዲፕሎማስያዊ ኣውያት ተገይርዎ ከበቅዕስ ክሳብ ሕጂ ኣድህቦ ዘይረኸበ ኩነታት ስለ ዘሎ ኣኪብካ ደሚርካ ኣዝዮም ኣብ ሓደገኛ ኩነታት እዮም ዘለዉ እቲ ሓደገኛ ኩነታት ትብሎ ዘለካ እንታይ እዩ ቶም ብዝርዝር ክትገልፀለይ እንድሕር ክኢልካ ፅቡቅ ነይሩ እቲ ሓደገኛ ዝገብሮ ጥሜት ድዩ ፅምኢ ማይ ድዩ መፅለሊ ድዩ እቲ ተኽሲ ኣብቲ ከባቢኡ ከም ዝበሃል ዘሎ ተኽሲ ድዩ እንታይ እቲ ዝርዝር ናይቶም ፀገማት ኣለዉ ትብሎም ዘለካ ሕጂ ብርግፅ እቲ ሕጂ ንሪኦ ዘለና ንኣብነት ኣብ መጀመርታ ናይ ነፍሲ ወከፍ ወርሒ ወይ ከዓ መወዳእታ ናይቲ ወርሒ መቑነን ክመፆም ዝግብኦ ኣብዚ ግዜ እዚ ብዘይ መቑነን ጠጠው ኢሎም ኣለዉ ማይ የብሎምን እታ ማይ ትዕድሎም ዝነበረት ንክልተ ማዓስከራት ኣብ ጎቦ ተተቂላ ዝነበረት ባስካ ከይተረፈት ፀዲፋ እያ ተሴራ ናይ ማዓስከር ነይኖት ማዓስከር ንማይ ዓይንን ንዓዲ ሓሪሽን ማይ ትግንጭብ ዝነበረት ኣብ ጎቦ ዝነበረት ባስካ ንሳ ከይተረፈት ዓንያ እያ ስለዚ ማይ ዝበሃል የለን ምግቢ መቑነኖም ተወዲ እዩ ኣብ ኣፍ ሞት ኣለና ካብ ሰዓት ናብ ሰዓት ሂወትና ክጠፍእ ምዃኑ ኢና ንፈልጥ ዘለና ዝብልሉ ናይ ምግብን ናይ ማይን ሕፅረት ሙሉእ ብሙሉእ ከም ዘሎ እቲ ሓደ ከብርሃልካ እቲ ካልኣይ ትዝገረደ ዝገብሮ ማሕበር ተራድኦ ዓለማት መንግስታት ቀሊል ዘይኮነ ኣውያት ትገብር ኣሎ ኣድህቦ እውን ንረክብ ኣሎ እንተኾነ ግን ሪያሊቲ ናይቲ ኩንነት ርኤ እንድሕር ኣቢለ እዚ ማዓስከር እዚ ንኣብነት ናይ ፌደራል ሕራይ ይእቶ ናይ ተራድኦ ማሕበራት ዓለም ኣትየን ኣገልግሎት ክህባ ውዕል ገይረ ኣለኹ ክብል እንከሎ እዚ ቦታ እዚ ዘን ክልተ ዝብሎ ዘለኹ ካብ ክልቲኡ ሓራ ዘይወፀ ኣብ ውሽጢ ክልተ ጎቦ ተቐርቂሮም ዘለዉ መን ከም ዝሓዘውን ዘይፍለጥ ስለዝኾነ ንዝኾነ ይኹን ከኣትሉ ዝኽእሉ ተኽእሎታት እውን ኣለዉ ኣይብልን ኣብዚ ጉዳይ እዚ ስለዚ እቲ ዝግበር ዘሎ ኣበይኖት እዮም ቶም ኣብ ክልተ ተቐርቂሩሎ ትብለን ዘለካ ወይ ከዓ ክልተ ኣትዮም ኣለዉ ትብለን ዘለካ መነመን እዮም ቶም ክልተ ፅቡቅ እቲ ናይ ፌደራል ወይ ከዓ ናይ ኣብይ ኣብቲ ቦታ ሒዝናዮ ኢሎም ቀሪቦም ኣለዉ ከም ተቆፃፅሮ መልክዕ እዮም ዝገብሩ ዘለዉ እቲ ኩንነት ግን ኣብ መድረክ ትሪኦ ከለካ እቲ ናይ ክልል ትግራይ ዘሎ ሚሊሻ ይኹን ወተሃደራት ይኹን እውን ካብኡ ይረሓቑ ናብኡ እዮም ዘለዉ
أبت معسكر ملكاي أما عسكر بخلته قولني أما عسكر بقولبوتات يمزلوا نما يخدو حد يوم كابكلتي يوم كرخبوا مالو كاب جزا خوتو حد يوم كابكلتي يوم كرخبوا مالو كاب جزا نخيوتو ونحج تنجيرو مالو سلزي اتماي زنبرة نابروبا خيدهم كمتو بسكا زنبرة ناب جزا سلز تقارت سلزي له نابروبا خيدهم كمتو مش جمرو حجي كرمت مالي زحلف ثلاثة مع الخمدرة ومناي حبريتها خاني نفس وقف نافتر بازور مجمرتها فرح له كلا يقرشنا حانتي نحرس بقفلو خا جميرو كابينا بين خيد انتي نخمص نافتر با خيدو بجراكينا دي ولا بشنكيلو ناتو قديحو نخمص سب حانت قرش يخفلو من اينو اكل يخفلو لو يبحر الله دك تعدد يوم دك تخبابد يوم ملشاد يوم حيل غيرهم كن انت وحده قبل عدزياتهم غنزب كخفلوم تقديدو مالو كابي كابروبا حجك ساب كندزا عينت زحاربوتهم كنتات يزلو امنو سوكف معالت تطبيتهم اوياتهم نعنا يزلو زوم ابدغ زلهم اويات غورلنا زوم ابدغ زلهم دمص خننا عالم اقلبو خبرلنا اذا زلو كنتات بتناي سممع استغبر زيكونس رياليتي بكوننا تام مدري اكلته كنتاتو زي تودع نغرينا زلنا ولا استغير زلو وعلون نافت بايتا اتي اغلغلوت كهبن زهبن نفلط نغر يبلو مخنات ننحردن واغلو ابزا ساعات دي اندا تزاربنا حجي اندا تزاربنا وق سلازلو اب على عد حريشن منغو ما عين زلو غوبتات نبعلهم حجي دو يلم صنيحم اب وقينا زلنا بلو سلازي حساب كندز تريري زلو قال سبات كصحفو وي كزاربو صنيحم حجي وصخم زلو ون زاربلو سيلون سيدل كالو نعخا ندحر وصيم نابي كوص يخولو انتي نعخم كم حسابي ما خرخم وي انتي يبلخم نعخم نوص علنا ندحر لهمكم وي كوص نحركم نابيم كوص زخولو وصيم كابي كعقب خولو صبو زي تحاده كابتي بدها خوين زلو لومي عقل طبت زفطرو اغري زلوو كحدم زخيل يهدم جمير الله بما يتصبر غيرو بخالق بوتا سغيرو نبعال برخاتات غوندر نخاتيو نزخلو سغرو زلو اغري زلوو خيدي تحق خا افتما عسكر انت عين السبالو مبالك اقداسي حنت ده قد حمش تقلعت الله شدش تقلع شوعات تقلع زحزت نعمتها ابو خبز بلد كالا امراط خنزي بالله فريطه مع عسكر كما امراط وصرتو ادي ازلا بعادي سنكلات انا بعلي فلطم قد محد زريخهم كبرعو زي يقولوا كزاتي زي يقولوا كزاربو زي يقولوا سنكلات قلعت حصانات ابو خمزلو يتفلت اذن فازياتهم حرايتي اغر زلو قرب نزو كله دلهامت مسجدل سغيرو منجد لغاطمو ينفلطنينا እቲ ዝገረመኒ እዚ ንሕና ጠጠው ኢልናሉ ዘለና ብዝለዓለ መንገዲ ክንሰርሓሉ ዘብለኒ ዘሎ እዚ መንገዲ እዚ ይኸዱ ኣለዉ ናበይ ከም ዝኸዱን ኣይፈልጡን እዮም ምናልባት እዚ ኩሉ ጎበታትን ካልእን ሽግርትን ኣብ መንጎ ክልተ ሚሊሻ ወይ ክልተ ወታደራት ናይ ፌደራል ይኹን ናይቲ ክልል ይኹን ኣብ መንገዲ ዘጋጥሞም ዝተፈልጠ ነገር የለን ኣብ ጎንደር እንተኣትዮም ከንታይ ይማራፂ ንሕና ከም ሰብ ክንገብሮ ዘለና ነገራት ኣለዉ ዶ ዝብል ዓበይቲ ብድሆታት ነፅንዖ ዘለና ነገር ኣሎ ብሓቂ ክሪኦም ከለኹ ከም ሰብ ببزح نجارات كأصل زريعه هو أبغندر UNHCR كأتو نيشت بيت حفظ كجبر نزعته قبل كبب علىهم بحث سلبام ببوليس نات تحزن نات تأثرون كسب عدي شباب بزح عينت شجرات زقاتهم لكنستيون تحققت مني قلعة تحققت ممي توم بدحريس ترسلون تحققت مم نزخول لجرنا نحنا خم إيرتراوان كمحوات أبوش تأتينا أنت خنجبر نخل زبل بدها خوين النار كنجبر إلنا خم بجس مجمرتا نعاتهم وناي مورال حتى سلازي زغلو تأكيد تدميرو كذا كسكا زيك الحياة المسجد التفتير خمسة لتر راح يسفلت نمنكسي تبي عن دكتور أبي توكيسكم مودو وينت محضرنا توكيسكم مودو أنت جبر من السرخيبكم صبا أتي بصحفات زخدة بزح صحف في جرنا كيديو حجي تملسي تريو بزح ملسي تريني خادن انتينا نقبر زلنا نعبنت عنه دايركت لينك بقطتا وركب مسناي ستيت ديبارتمنت معلتاو زغاطمنا زلو نسدجنا معلتاو زرعنا معلت زمصانا يخيدانو كوم خانا بيونايتد نيشنز كات معلتاو زغاطمنا معلتاو نري زلنا كساب كندي بدها مخانو كساب كندي معلتاو زغاطم زلو كساب قتلت كيترف زحلف زغاطمه معلتاو يزخيد لما انتي ناي كونغرس ناي امريكا زخونه بفيديو ملكا اخيبان يري أبزاق زيزيا تليفون تبلغو ستيت ديبارتمنت منالبات بيتنبلو زلنا تنقربو زلنا ريبورت بتليفون ديم بفيديو ديم دويلهم كزاروناو نتبع له نبع عليه يعني حجنتا ايو اتاقالبو بناء علامات يركب له
زيادة خركب على اللو اتقندي زلو فدرال حزيو قبلهم كله تقاطيريو قبلهم كله بكوننت إذن مدرناي بمول أناي معسكرات ناي سدتنيات أبيع له نزبل معلتا وجن دارنا نحنا رئيس لزلنا تعلمون اتحقق خلط أخذ على وزن من السلني سلازم نسيت راح بمول سيكونن اتبع عادي إذا قاتم زلا بدهتات اتمدرز زلا تعفاف زخون نجارات بتنسى زقول صار يكونس اتزلا خوننت ونكفل طول ومو بو مسارات بدهتات كمت اتقندي دفئتي تخالي انتايو مساعته وحسنتنا كل يوم كجبر ناي مأساو تقولخ مت وين زخفة عند حرمتي خاصة موسى ويمكن حسبوا له سلزلنا موسى إن حسب كتمتسن كلها حسب تأكيد تدميرو نتوم سدتنيات كربحهم بزخل حجوزهم بزخل نوحسنتهم أو قاعدة زي تكونات تكون سلزلوا إذا حياك أسدلي أبز غرابة معلتات جنزب ناي موسى مدبات تسلسلهم زلهم كرئي صنيحة يتجنزب توازيو نمتاي مع الله يخون ندحر داني مسؤوم زرخبوكم سنسلة زي هاللي يخوينو صبا أقداسي أب أغلط ثبت أويات مستمعنا سبات مسدولو انتا يخون كونكم إلنا ندخل مسفلتنا يو تزقبرنا يا مجمرتا نحنا خمسة كم إيرتراويان كم حوات كم حد انتا نحن قبر زلنا مسفلنا مقبخ أتونا كإلني حولا زبها ليلن اتبانك زنبراون تسريقو جنزب زبها لافت بانك خمزي الله شديش تبانك دي ولا قل زنبرا أب أما يتأبرز بحالبوتا أنا حجز مهارز اللغة تحقق نقرأكم كما يتأبرز شديش تدخون بانكي بمول جنزبون قرمالين كيدو ولا حنت نجاري للمستباح لأنه كل نجارته اتماي تقلبيت أودي يقوم مستباح له مقبوخ مثلا على حال تقبلنا يلن مستباح له نجارات مسموطو زي كونس أقدمنا خمسة نخل نجار كندالو له كقد سناي قدم حبريتا كهبكا زخيل مسارتاوي تليفونات نخيل عصوا እቶም ክረኽቡና ዝኽእሉ ብቐጻሊ ቴሌፎኖም ክኽፈታ ከም ዝኽእሉ እዚ ንባዕሉ ንምሕጋዝ ከድሊ ካልእ ኣብቲ ውሽጢ ከም ህዝቢ ነንሕርዶም ተሓባቢሮም እቲ ዘለዎ ነቲ ዘይብሉ ነቲ ኩነታት ክከታተሉ ኣብ ነፍሲ ወከፍ ኣንጎሎታት ወይ ከዓ ብሎክ ዝበሃል ቦታ ንዕኦም ዝውክል ንዕኦም ዝዘውር ኩነታቶም ዝረአ ነዚ ኩሉ ዝክህልወና እንድሕር ደኣ ክኢሉ ሓደ ተቐዳማይ ሰንሰለት ከፊትና ኣለና ካልኣይ እንታይ ኢና ንብል ዘለና ሰብ ዓቕሊ ፅበት ከይገበርናዮ ከማን ገንዘብ ከይኣከብና ከለና እንዳኣከብና ድሮ ዓቕሉ ፀይብዎ ነቲ ክኸይድ ዘይክእልሰብ ገዲፍዎ ድረክስጉም ጀሚሩ ናበይ ከይኸይድ ኣለኹ ኣሎ ትሕቶ እዚ ኩሉ በረኻታት ሰጊሩ ጎንደር ይኸኣቱ ኣብ ጎንደር ቤት ፅሕፈት ናይ ዩኤንኤችሲአር ክሳብ ሕጂ የለን which is ጎንን ጎን ነዚ ንገብሮ ዘለና ብዲፕሎማሲ ክንዋግኦ ዘለና እዩ እንተዘይ ገይሮም ከንሕና እንታይ ክንገብር ንኽእል ካሉ መጀመርታ ንሕና ሂማኒቴርያን ሰብኣውነት እዩ ዘበግሰና ዘሎ ኣብ ጎንደር የለን ክንብል ከለና የለን ንዑ ግበሩ ክንብል ዘይኮነስ ንሕና ኸ ናይ እንቋዕ ደሓን መፃኹም ገዛኹም ከፍታ ንኽእል እንዲና ዌልካም ሰንተር ንብሎ ኣብ ኩሉ ነገር ንገብሮ ኢና ዌልካም ሰንተር ሓንቲ ግፍሕ ዝበለት ቴሌፎን ትገብር ናይ ዩኤንኤችሲአር ድፊት ትገብር ባዕልኻ እሞ እንድሕር ኣትይኹም ካብ ኮትኩም ኣብኡን ዘርሞ ኸይልኩም ብካልእ ነገር ምእንቲ ከይትጠፍኡ ካል ነገር ምእንቲ ከይጋጥመኩም ኣብዚ ቦታ ዝምፁ እዛ ቦታ እዚኣ ንዓኻትኩም መቐበሊት ክትከውን እያ እኽለማያ ክፀንሓኩም እዩ እንተወሓደ ካብዛ ቦታ እዚኣ ነቲ ናይ ዩኤንኤችሲአር እሞ ከምዚኣ ዝኣመሰለት ገዛ ከፊትና ስለ ዘለና ናብኣ መፂኹም ሒዝኩሞም ኪዱ ክንዲ እግሮም ባዕላቶም ንኣዲስ ኣበባ ዝኸዱ እንዳኸፈሉ ዝኸዱ ኣብ ናይ ኣራም ዝከዱ ዓቕሎም ክንፀበቦም እንድሕር ደኣ ነፊዕና ኣብ ኣተሓሳስባ መጀመርታ ክንስዕሮ ስለ ዘለና ኩሉ ነገር ኣብ ጎንደር ተቐቢሎም ክወስድዎም ወረቓቕቶም ክጅምሩሎም ኣብ ኣዲስ ኣበባ መፂኦም እውን ኣፍልጦ ዘይብሉ ብዙሕ ሰብ ኣሎ ሰብ ዘይብሉ ብዙሕ ሰብ ኣሎ ሰብ ስለ ዘይብሉ እዩ ኣብ ካምፕ ኮፍ ኢሉ ፀኒሑ ሰብ ስለ ዘይብሉ እዩ ኣብ ማዓስከር ኮፍ ኢሉ ፀኒሑ ትሕዝቶ ስለ ዘይብሉ ረዳእ ስለ ዘይብሉ እዩ ኣብታ ማዓስከር ተፀባይ ኮይኑ ፀኒሑ ነዚ ሰብ እዚ ፅባሕ ሓደ ነገር ምስ ኮነ ዘይኮነ ብርድኢተይ ካብ ሕጂ ተዳሊና ህዝባዊ ሓላፍነት ወሲድና ኣለና ክንብሎ ሓጓፋት ክነዓፁ ብዲፕሎማስያዊ ኣገባብ ግን 100% ክንቃለስ ከም ዘለና ፈሊጥና ኢና ጌርናዮ እዚ ናይ ተኸፊቱ ዘሎ ብሓደ ሰብ ጥራሕ ኣይኮነን ኣነ ከም ሓደ ቻሪተብል ኦርጋናይዜሽን ሕጋዊ ማሕበር ስለ ዝኾነ ክኸፍቶ ነቲ ኩሉ ዝቆፃፀር ግን ክሳብ ሕጂ 13 ሰባት ኣብታ ጉጅለ ኣትዮም ኦርጋናይዘርስ ተባሂሎም ኣለው እዚ ጥራሕ እውን እኹል ኣይኮነን ብከተማታት ይኹን ብሃገራት ይኹን ጥራሕ ዝተወሃሃደ ስራሕ ንግበር ምቁፅፃር ዘለዎ ምትሕስሳብ ዘለዎ ኣድማዕነት ዘለዎ መደባት ናይ ኣተሓሳስባ እንዳምፃና እንድሕር ጌርናዮ ሕጂ እውን እቲ ገዛ ክፉት እዩ ተኣፍ ደገ ክፉት እዩ ከመይ ጌርካ ነቲ ነገር ኣድማዒ ትገብሮ ነዚ ጥራሕ ኣይኮነን ኣብ ማዓስከራት ሽግር ኣሎ ካብ ማዓስከራት ቀፂሉ ናብ በዓል ጎንደር ይኸይድ ኣሎ ካብ በዓል ጎንደር ከይዱ ኣዲስ ኣበባ ይኣትዉ ኣሎ ኣብ ኣዲስ ኣበባ እውን ህላወና ክነፍልጥ ብርድኢተይ
ኣብ ኣዲስ ኣበባ ውሽጢ እውን ህላውና ከነፍልጥ ክንክእል ኣለና ምክንያቱ ኩነታት ተቐይሩ أنا صيرخ حتى كاز دلخوسي السخم حجي انتهت قبر لهم تجنزب ناي موصا مسرح جميركم ولخم تجنزب زعل بلوخه تجنزب ناب أمز بس حلو من قد تكانون زجبات يزب لك هذا اللغو أب غوندر دي سبك هلوكم أو تساوي سبك هلوكم سب غيركم ديهم زقبلنا تجنزب نابنت قديمو كندز وصيلو كندز قانتهم زمص زلو يخون إلكم كتبوا تقولوا سب تكال الله دي ولاس يواصات راح يزلو ولا حسابات راح يزلو ثلاث مرات لنا حجتهم حقاوان محبر أب كنتشان 18 كيلو خلوه أب كل معكنات إذن معسكرات أب تحتي أنا سي أر زنتفا شديش تتكالاتي كابتن شديش تتكالات زبزحا كتطورك نيرني ساعتين زرارة بزعبا قلنا قال قدات شجر سلازنبرة مالتي سلازم ساعتهم درو إيميل كنت صحف جميرنا لنا جن هلاوي يوم أبت معسكر يلا سلازم تاينا غيرنا حجي حزبنا ندي زلو مساعتهم نزرارة تم حواتنا أنت خبر كأل جنزم تأكدنا لنا نزرارة علينا تون كلهم كوميتين ولهم زلنا دحنتهم قبل نساتهم نحدهم كساب حجي زي الرخاب زلو جن قال يوم قاعد فالتوا أنت عم قبر نخل جنزبنا عخاصكم اللي أنا وات علينا كقبر دخل تقولوا تعالوا دي أبدأ دايجي حاول أزبها ليلن حقاو ترانزاكشن بانك يلن جن نخلو عن تقولات كتفتشوا لكم حلف حلفنا أنا حتى رخنا نقرأكم تم تمال النجارو ذنوبرو أبو من البات جنزب نحرالو حرسه 10 شحنة يتعدي نحنا وعلكم قبرلو أنا بوعل جنزب أكيدنا لنا 10 شحنة بيتكهن ركبة كنا إذا 10 شحنة قلنا نص وقف نبان جزء أخذ وهقول له من قديك فتر على له شجرة تعينا مكينات متخلى جزء أمه نخلو سبريد قبروا نتاي يزب لك هذا له بتنا حقاو بنا هيماتوريان زي كونه بعلنا نحنا نوصل عن التخلطات مسحواتنا خبط ما وش تزلوا حبيرنا نقبروا عن مسرح ناي مخفات حلفنت كنوصل راح يزلنا سلازم نازم ودزم فتشنا إن آتينا يوم أبنت أب جندر نحرات يوم عارض بيت آتيوم علو حاجة زي بلوم سوات نحرالو أب جندر ون وكلت خنقبرنا جدًا እሱ ማለት እሱ ተግባራ ዝጭበጥ ስራሕ ንክትሰርሑ ሲ እንታይ ትገብሩ ኣለኹም ማለት ኣብ ጎንደር ከኣቱ ተኽእሎታት ንድሕር ኣሎ ኮይኑ ኣብ ጎንደር ሰብ ወኪል ሰዲድኩም ዶ ካብ ደገ ካብ ኤውሮጳ ካብ ኣሜሪካ ዋላስ ኣብ ጎንደር ናይ ነፃ ትካላት ትፍትሹ ኣለኹም ዶ ወይ ኤርትራውያን ኣብኡ ዝነበሩ ትፍትሹ ኣለኹም ዶ ዝጭበጥ ነው ብመንፅርቲ ንሶም ኣለዎም ተብሎም ዘለካ ሽግር ሲ እስኹም ከ እንታይ ኣሎ ትገብሮ ዝጭበጥ ክትሓዝ ዝኽእል ክርአ ዝኽእል ስራሕ ብርግፅ ሕጂ እንታይ እዩ ነቲ ምድህሳት እናፀኒሕና ቀዳማይ ዝገበርናዮ ናብ ዩኤንኤችሲአር ሕጋዊ ሓቲትና ኣብ ጎንደር ኣብ ውሽጢ ከተማ ጎንደር ሰባት ይኣቱ ስለ ዘለዎ ዝተፈላለየ ቤት ፅሕፈት ኣለኩም ተባሂሎም ሓቲቶም ኣለዉ ቤት ፅሕፈት እንድሕር ኣለዎም ሰብ መፅእ ምህላዎም ዝፈለጥና ናቶም ቴሌፎን ውክልና ክገብሩ ንሓትት ኣለና እንድሕር ዘይብሎም ዋላ እውን እንተለዎም እንድሕር ረኺብና ክልተ እሞ ባዕልና ከምዚ ጌርና ክንቅበል ኢና ንስኻትኩም ግን ሓላፍነት ኣለኩም ንሕና ዌልካም ሴንተር ክንከፍቶ ኢና ናብኡ መፂኹም ንዓኣቶም ተቐቢልኩም ብውሕስነት ዘለዎ ኣገባብ ክትከዱ ኣለኩም ዝበሃል ኣብ ምድህሳስ ኣሎ ከምዚ እንታይ ኢና ክንገብር ወይ ካብቶም ዝኣቱ ዘለዉ ሰባት ባዕላቶም ሓላፍነት ብውክልና ክቡና እንተኮይኖም ንሓቶም ኣለና ምክንያቱ ኣብ እስር ቤት ከለኹ ናይ ሊብያ ስለዘለይ እስር ቤት ስለዘለይ ማዓስከራት ናይ ኢትዮጵያ ኣብ ትግራይ ዘሎ ሎሚ ረኺብካዮ ቴሌፎን ሓበሬታ ክበካ ፀኒሑ ኣጀኻ ክትብሎ ፀኒሕካ ዓቕሊ ፅበት ስለ ዝፈጥሮ ንባዕሉ ሰጊሩ ምህላው ፈልጥ ብዙሓት ከዓ ከምዚ ገይሮምና ስለዚ ሕጂ በዛናትካ ምክንያት ፃውዒታ ክገብር ዋላ እውን እንድሕር ዳኣ ንዓ ገዲፎማ ከይዶም ጎንደር እንተ ደኣ ኣትዮም ሕጂ እውን ከም ቮለንታዊ ኣገልግሎት ኣለና ክብሉና ንሓቶ ስለዚ ነቲ መስርሕ ናቱ ንሳቶም እውን ንዓና ወከልቲ ኮይኖም ብሕጋዊ ኣገባብ ዘለዎ እንዳሰራሕና ዩኤንኤችሲአር ብዝፈልጦ ምትሕግጋዝ ናይ ክልቲኻ ምስ ገበርካ ቀዳማይ ዕላማናተይ ሓይልኻ ምርኣይ እዩ ኣለና ምባል እዩ ምክንያቱ እቲ ድፍኢት ኣብ ዓለማት ትገብሮ ቀዳምነት ባዕልኻ ተበግሶ ሓሳብን ናኡሳን ስራሕን ክህልው ኣለዎ ስለዝተባሃለ ነዚ ኣኪብና ደሚርና ኢና እቲ ብዘየገድስ ናብ ናይ ገንዘብ ምእካብ ክመፅእ ኣለዎ ኣብ ሓሳባት ንህዝብና ክነሳትፍ ክንክእል ኣለና ንሕና ኣብ ደገ ዘለና ጥራሕ ዘይኮነ ኣብቲ ማዓስከር ዘሎን ኣብ ኣዲስ ኣበባ ዘሎን ካብ ኩሉ ረኽቡና እዮም ካብ ኣዲስ ኣበባ ዘለዉ ረኽቡና እዮም ካብ ማዓስከራት ዘለዉ ረኽቡና እዮም ናብ ጎንደር ምስኣተዎም ረኸቡና እሞ ጠጦ ክትብልሉ ትኽእሉ ንካልኦት ክትቅበሎም ትኽእሉ እንተ ደኣ ኮንኩም ሓብሩና ከም ወለንታውያን ኣብኡ ክንውክለኩም ንብሎም ኣለና ፅቡቅ ምስኡ ዝኸይድ ካብቲ ማዓስከር ኣስታ 3000 ይብሉ ገሊኦም ኣስታ 6000 ይብሉ ገሊኦም ብኣሽሓት ቁፅሪ እንዳጠቐሱ ካብኡ መንግስቲ ኤርትራ ከም ዝወሰዶም ዝገልፁ እውን ኣለዉ ብዛዕባ እዚ እንታይ ኣለካ ሓበሬታ ሓቂ ዲ ሓሶት እንታይ እዩ ሓቂ ክዛረብ ኣብዛ ጉዳይ እዚኣ ንኩሉ ነቲ ኣብ መንገዲ ነዞም ስደተኛታት ህልዋት ፊዚካል ስቲል ኣብኡ ዘለዉ ኮምፕሮማይዝ ንኸይገብር ኣብ ካልእ ነገር ንኸይኣቱ ዝብል ቀዳምነት ተሰርዖ ድሕነት ናይቶም ዘለዉ ስለዝኾነ
كم حسب ويكا كم قداماي كم مبقسي رديتات جن أب علت 25 علت 26 أكبابي وتهدرات ناي أمين مكاين ناي فدرال ناي تمنجستي نابت ناي شمالبا خمسة أتوا يفلت مسا أتوا أنت أيقاتيمو نابين وسيرو مم انتهى بيدو زبل جن بتنا انترناشنال بروتوكول فولو كوغبرو ناي ساتلايت سيستم فوكس كجبر اتنا جازيت أنياتات انترفنشن كجبرا متتتاو كجبرا هيمانتران أورجانيزيشن مولا حلف الناس لزنوبرم بزعباتي كون الناس زجات أما كونتات نعلم ريبورت خجبرلو ناب يونايتد نيشنز ريبورت خجبرلو سلزخونة تجاف حزيز زلهو كم ودو غير خزاربو فقدنيا كونكون جن إذا زبلك زلهو كله تأكيد تدميرو awareness بحال ويك أويات مثل حزبنا كل نجار محاورات تخفيتو أويات جبر عليه مخناتو تحك أنيا حبريتا كمت تحك أنيا حبريتا مسمته بناي عالماوي حقي أجباب بروتوكول تتحسن من مخانو تباهيلو فولوز جبر عليه مخناتو السبزي ليغالي حقاوي أب معسكر أتيو ريجستر جيرو ورقته نفسالسا عالم نخخيد زتصبي زنبر أكال سلزخونه حقاوي مسرح زختل زنبر أكال زي حقاوي تختيل كاختبلن كلها أبتناي ليغال بروتوكول راح كدهب كمرت أنا حجي يغني الله بتعمل زي مسكنك أب عاد سابان كالوت كواتماتات ناي إثيوبيان زلو إرتراويان أب كميك نتاتلو أنت يالك محبريتا أب إثيوبيا أب بفلاب أديس أبابا قفيح سلزخونه تبوتا انتينا نبزلنا نابنت ببوتا بكيران نحر كوينو ويكا أزناي قفا ما زوريا زبحال بخل بوتات انتينا نبزلنا بزي قدس والات هزبا يفلوطهم نعنا قن وكلتو خلونا كنتات حواتنا خكاتاتولو حبريتا ناباتهم من دادولو كزاربولو زخولو قن عاتهم كأبوا قاعدا غازيئتو مخناتو زقود دايس تقايرو سلزولو تمالي أبناي بوليتيكاو من قصاص نيرم كونو خوليوم أبكال نجار تساتيفهم كونو خوليوم نن حدود زتافنا نجار سلزولو بذكر علينا أبتناي سب أو دحنت كندهم انتدأ خوينا نكون نتوم كنفلت كنبل بعلنا نتخلو محاورات الله بذكر على أبنو سكف دروغيرنا لنا أهول كوانت زي كونه اللهنا مستفعل اللي ملك عبد ختمة صحفلنا بواتساب رخبنا بزخونه يكون حواريتاي مصنا في أمز بحالو سبات الله ويم إذا خالك كم تزبلك هذا اللهنا مجمرتا تي سبات ناتو اسمات مركب باك جراوندهم تاي نيرتماري أمنتاي منطفني يوم تاي قات إمام تاي كهون خل نزبل قدامي إنيشال ويك أما بقى حبريتها مسأكبكا بدحر إن تخالق فلوز جباري زبل أمنتي زلني سلازي كم مسرح كم مجمار جميرنا لنا أبنوسو كف كبابي وكلتو هلونا بصحفهم بمدوالهم بواتساب بفيديو بدمتيهم بذكر علمت أنزل له كنتات ناي سدتنياتات كحبرونا نقايل لنا إذا أنت أيو تناي أرا تاعنت تسرح خي نيرو تناي UNHCR أوفيس أبيناي نيرو تاعنت كتصاوت خيل وحسنت ناي سدتنيا مخا حقاوي أبناي United Nations ببروتوكول بناي refugee status ويك حتى عقبة asylum seeker register زجبر أكل وحسنت كوها جدني أبزي بزحات التحلال هنا جرات كمصنع مخانم درور رديت كيرناس ناو قطنا ونفاو فرالنا ترك أفز خنا بديات كم زلهم سبات تمالي بمنتع عنت ملك أمت يوم بزتفعل لي مخنياتات سلزلو زون حدا سيف هاوس بحال عن التقولة ويك أو حس جزان بلون إحنا بتزاوري كم ذا عنت بوتاتات أب استفعل عليه بوتاتات كجبر قطتاتي كوما عنت مسرح مسناي UNHCR protection department ركبت جيرو نحنا كمسارحي ويكا مرخبو خوينا نسل دحناتهم كن واساون انت ياخذ لك بحفشه ماليا جيبلهم تخولتات دحسيسكا نعاتهم كم يجرم نربحنا يتسدتنيا يخونوا زبل تخوله كله ام فتاشنا زلنا صبو ازي واناوي شجر متيلو عندنا سخم تقبروا زلكم فتات كاني هاتا ناي سبنا دحن وي كنتات حماق الله ما نحجزيو ازي قيمو زنبره تكال ديو قدم حجي بخلت اقول طويل زنبره تكال ديو ولاس حجيكم تقبروا زلكم زمتخخاب انت ياخذ لك هذا ليه قدمي كم زيوم عينت نغرات مفتقارمسي سلمنتايو حدا عاب تكال وي حدا عاب صلال نسدتنيات راح زملكت زي صنحه وي كان دحرا له خوينو لا ليني صبو حجي قرن يحريتكم السكاي جورج غبرسلاسي ابال ناي غانت امريكا نستمازابلو ارتراوያን ዝበሃል ኣብ ኣሜሪካ ኮይኑ ዝነጥፍ ኣብ ሙሉእ ዓለም ንስደተኛታት ኤርትራውያን ሽግር ዘጋጠሞም ብዝረኸቡና መሰረት ምስ UNHCR ክንራኸቦም ንነዊሕ ዓመታት ዝሰራሕናሉ ኣብዛ ሕጂ እዚኣ ክነግረካ እንድሕር ኮይነ ኣብ ፈቆዶ ሃገራት
ክሳብ ናብ ፊሊፒንስ ሓሊፍካ ወላው ናብ ኢንዶኔዥያ ወላ ኣብ ካልእ ብዝተፈላለዩ ምክንያታት በዞም መሰጋገርቲ ደቂ ሰባት ኣብ ዘይደለይዎ ቦታ ዝተደርበዩ ማዕልያ ዘይብሎም ኤርትራውያን ስለ ዘለዉ ንነዊሕ ዓመት ዝሰርሐ እዩ እዚ ክብል ከለኹ ኣብ ምድሪ ፊዚካሊ ኣብ ምድሪ ብኣገልግሎት መልክዕ ብሶሻል ሰርቪስ ዝበሃል ኣይተገብረን ነይሩ ሕጂ ኣካል ናቱ ኮይኑ ግን ፍልይ ዝበለ ኣነ ባዕለይ ከም ፕረሲደንት ኮይነ ሱርባና ዝበሃል ማሕበር ኣብ ኣሜሪካ ዝተመስረተ ንመጀመርታ ግዜ ህሉ ስራሕ ኣብ ምድሪ ኣብ ሊብያ ዝገበረ 3 መዕቆቢ ስደተኛታት ዘካይድ ዘሎ ክሳብ 230 ስደተኛታት ካይድ ኣሎ 3 መዕቆቢ ኣብ ሊብያ 3 መዕቆቢ ገዛውቲ ከፊትና ክሳብ 230 ሰብ ኣብኡ ነብር ኣሎ ሕጂ እኳ እንዳው ሓደ ከይድ ኣሎ 230 ኣብኡ በልዑ ኣብኡ ሰትዩ ኣብኡ ድቅሱ ኣብኡ ቤተክርስትያን ኣለዎም እቶም ሙስሊም ኣሕዋትና እውን ከም ንእሽቶ መስጊድ ጥቆምላ ኣለዋ ስለዚ እንታይ ክብለካ ደልየ እወ እታ ሱርባና እቲ ጋንታ ኣሜሪካ ንዝተመዛበሉ ኤርትራውያን ከም ተጣባቂ ሰብኣዊ መሰላት እዩ ብዛዕባ ኤርትራውያን ኣብ ሙሉእ ዓለም ዝጣበቅ እዩ ክሳብ ኣብ ኣሜሪካ 700 ኤርትራውያን ንከይስጎጉ ክንብል ኣውያት ንገብር ዝነበርና ማሕበር ስለዝኮና እወ ሰራውር ዘለዎ ማሕበር ዘለዎ ብዙሕ ዓይነት ኣገልግሎት ዝገበረ እዩ ሕጂ እዛ ናይ ኢትዮጵያ ኣብ ማሕበርና ሕና እንታይ ኣሎ ፓይሎት ፕሮጀክት ዝብሎ ኣነ ዝሰርዖ ነገር ኣሎ ናይ ሊብያ ፓይሎት ፕሮጀክት እዩ ናይ ኢትዮጵያ ሕጂ ሓደ ፓይሎት ፕሮጀክት ኮይኑ ብቮለንታውያን ኤርትራውያን ዝተሓወሰ ከም ሕጋዊ ዘልበሰ ግን ባዕላቶም ዝምእክልዎ ስራሕ ዝግበር እዩ ሓደ ፕሮጀክት እዩ ኣብ ግብፂ ሓንቲ ማሕበር ኮሚኒቲ ኤርትራውያን ተኸፊታ ናባይ ምስ መፁ ፓይሎት ፕሮጀክት ከኣባሃል ናይ ሓደ ሰርቪስ ኣገልግሎት ኮምፒውተራት ገዝኡ ደልዮም ትምህርቲ ንኤርትራውያን ምእንቲ ክውን ስደተኛታት ናይ መስፈይ መኪና ክገዝኡ ደልዮም ንዓ ተቐቢሎም ኣለኹ ክፈልፈካ ጆርጆ ሓበቅሬታ ናይ ግብፂ ዝምልከት ብዝተኻለ መጠን ካልእ ግዜ መደብ ጌርና ክንዘራረብ መደብ ኣለኒ ምክንያቱ ኣብ ግብፂ ዘለው ዘይተዘረበሎም ዘይተነገረሎም ብዙሓት ፀገማት ኣለዉ ናብዚ ናይ ኢትዮጵያ ክመልሰካ እየ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ሓቂ ይኹን ሓሶት ምንጩ ዘይፍለጥ ብዙሕ ሓበሬታ ይወፅእ እዩ ንስኹም ከዓ ብቐጥታ ትከታተልዎ ኣለኹም ካብኡ ሓበሬታ ትረኽቡ ኣለኹም እንታይ ዓይነት ስጉምትታት ትወስዱ ነቲ ዝወፅእ ዘሎ ሓበሬታ ንምስትኽኻልን ህዝቢ እውን ይናወፅ ስለ ዘሎ እንታይ ስጉምትታት ትወስዱ ንስኹም ነዚ ኣብ ሶሻል ሚድያ ዝኸይድ ዘሎ ሓበሬታ መን ከም ዘምፅኦ ዘይፍለጥ ሓበሬታ ምንጩ ዘይፍለጥ ሓበሬታ ንምግታእን ትክክለኛ ሓበሬታ ንምዝርጋሕ እንታይ ትገብሩ ንስኹም ብርግፅ ታንኪዩ ስለዚ እንታይ እዩ ተቐዳማይ እቲ ሰብ ኣብቲ ማዓስከር ዘሎ ሰብ ብቐጥታ ሓበሬታ መዓልታዊ ክበካ እንከሎ እቲ ዘሎ ኣብ ሜድያ ዘብል ብዛዕባ ናይ ውግእ ይኹን ብዛዕባ ሃረመን ተበለን ካልማለ ኣብኡ ብዙሕ ፎካስ ኣይንገብርና እቲ ኩነታት ናይ ስደተኛታት እንታይ ይመስል ኣሎ ንኣብነት ኣብ ዝሓፅር ግዜ ካብ ከተማታት ይሕሸና ድኾን ንሱ ድኾነ ሓይሽ እንዳተባህለ ውሒዙ ናብቲ ማዓስከራት ክኣቱ ጀሚሩ ነዚ ኩነታት እዚ ሕጂ ሪያሊቲ ከምዚ የጋጥም ኣሎ ኣብቲ ውግእ ዝብሎ ዘሎ ፌደራል ሒዝዎ ዝበሃል ዘሎ ነኖ ከምኡ ይኮነን ኣብ መንጎ ክልተ ውግኦም ዘለው እዚ ዝበሃል ዘሎ ምናልባት ነቲ ናይ ረድኤት ዝበሃል ዘሎ ህፁፅ ሕጂ እውን ብህፁፅ ክሕሰበሉ ንምግባር ኣሎ ካልእ እቲ ተሓዋሲ ዝኾነ ሓበሬታት ብዙሕ ትሰሚዕ ኢኻ እዚ ተታሒዙ ዘቢሉ ንሕና ናበይና ፎካስ ንገብር ስደተኛታት ብፍቅሪ ተተሓሒዞም እቲ ህዝቢ ትግራይ ነቶም ኩነታቶም ተረዲኡሎም ዝተበደለ ዳግማይ ከይብደል ዝብል ከም ስሎጋን ኢና ንጥቀመሉ ዝተበደለ ዳግማይ ከይብደል ትማል ከም ዝተበደለ ሪኦም እዮም ምናልባት እቲ ስርዓት ኣትዩ ካል ነገር ክገብር ዝኾነ ነገር እንድሕር ተራእዩ ከምዚ ካልኦት ዓይነት ተመሲሉ ከይኮነስ ትማል ዝተበደለ ኣብ እስር ቤት ኣብ ማዓስከራት ዘሎ ሰብ ስለዝኾነ ንኩነታቶም ንሽግሮም ነቲ ናይ ትማል ርእዮም ሓለፋ ክገብርሎም ብፍቅሪ ክሕዝዎም ክሓሊሎም ማይ ክወስዱ ዕድል ክህብዎም ነንሕድሕዶም ክሳነዩ ብዝኽእልሉ መንገዲ እዚ ተቐዳማይ ፃውዒትና ንገብሮ እምበር ኣብቲ ካልኣይ እቲ ዝተፈላለዩ ዓይነት ናይ ፖለቲካ ሃዋሁ ብዙሕ ንሕና ፎካስ ኣይንገብርና ብዝከኣል ድሕነት ናይ ስደተኛ ከመይ ገይሩ ይውሕስ እዩ ፅቡቅ ብዘይካ ማዓስከራት ትግራይ ኣብ ካልኦት ከተማታት ናይ ትግራይ መቐለ ዓዲግራት ካልእ ከተማታት እውን ኤርትራውያን ከም ዘለዉ ይፍለጥ እዩ ነዚኦም ኣለኩም ድዩ ርክብ ትገብሩ ዲኹም ምስኦም ኩነታቶም ትፈልጡ ዲኹም ሕፅር ኣቢልካ ክትነግረኒ እወ ኣብዚ ጉዳይ እዚ ብሰንኪ ናይ ኮኔክሽን ወይ ከዓ ናይ ቴሌፎን ሕፅረት ስለ ዘሎ እምበር ዘይንደልዮ ኮነን ኣብዚ ጉዳይ እዚ ግን ንኣብነት ኣብ ዓዲግራት እንተፈተና ርክባት የለን ናብ መቐለ እንተፈተና ርክባት የለን ናይ ቴሌፎን ሕፅረት ስለ ዘሎ ብጣዕሚ ኣሸጋሪ ኮይኑ ዘሎ ስለዚ ካብ ሽረ ናብቲ ከተማ ምስ ኣተዉ ምናልባት እቲ ቅድሚ ሶሙናት ይኹን ካል ማለት ዘጋጠሞም ኩነታት ነግሩና እዮም ተዘይኮይኑ ግን ክሳብ ሕጂ ኣብቲ ከተማታት ናይ ትግራይ ዘሎ ካልእ ቦታ ዳርጋ ርክብ የለን ተበልኩ ምግናን ኣይኮነን ፅቡቅ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ዩኤንኤችሲአር ነቶም ማዓስከር ዝነበረ ጨንፈር ብፍላይ ረኺብኩሞ ዲኹም እንታይ መልሲ ይብኩም ሓቲትኩሞ ዲኹም ሓቲትኩሞን ረኺብናዮም ኢና እንታይ እቲ ናቶም መልሲ ተደጋጋሚ ዝግባእ ኣውያት ጌርና ኢና ዩኤንኤችሲአር ልዕሊ ዓቕሙ ንዝኾነ ይኹን ይጓያዩ ኣሎ እዩ
تتقولنا نسمعكم علينا نحنا نبلو زلنا عالم سمعنا له انت قونا جن أبزناي كللن أبزناي فدرالن زلوا مسححب كهذا قالنا نقدم النتات نوحسنتن نمجبن نمقنن نتنا حزبي أبغى متأتيهم كنا تطاقب الزبل قدام ما يكونتي stop the war زبل سلازي تناي humanitarian access مئتاو نافت بوتا نخجبر سلازي تبده هوتات بتنا عالم نريء زي كونه حيزون تتحيزون زي بحال شجرات سلازي كونه نساتهم أتون سبات ذكاء لنا نجبر علينا هنا لك تقولوا زلهم تطويل لنا قوي علينا هنا تقولنا زلهم نسمعكم علينا يبلنا سلازي لو نحنا حبيرنا مسؤومون حر جزء أويات تقبر مسمار الله الفدرال زلوا أتحسسبا أبتناي ستيت زلوا ناي وتدرنا ناي تخباب زلوا تحسسبا نزنا سدتنياتات تمالي زحالو فوق متأتيها أكسس كوهابهم مأتوخ جبر لهم نسلهم حلفات أتوقع تغنتات زلوهم شجريهم تمالي شجرته حاجات زنبرت ماكينة حتوصل نت شجرته زنبرة ماكينة حلفها جيرهم تمالي نفضل شجرياتات يوم تبحيلو قرب سبعون نت راح زملوا عينة الجباب كرائلنا حجون صوعتنا نقرب بتحتنا كابير تراوي أنت تثبت لك نحترم بالك هاد نقرني كاب صبو بفلاي عالم زلنا أبدأ زلنا أتوم تمالي سدتنياتات زنبرنا اتنا تحق نفلط مدر زنبرنا حجب دقوتنا زلنا بعين شللتنا تاين رأيو أب حماق كنتات يوم زلو اتناي هيمانتيريان كن أعطينا زبل مجلس وهابن كله كون النت أبتناي معسكرات كله زلو مسؤول زخير يكونن سلذ نحنا نزخول الشجرات أكل تساتفت من تكون كون اتناي حاجز بهذلو شلل كذر رأي يكونن تسعة شعات النت شعات تجن أويات دبلوماسية وشجر في التحلم دليتنا سلذ خونه نتنا يكونتات ناي بوليتيكا وتلواون ناي بعلو شجر سلذلو بذك علينا نبلو علات عقوبات كون أدوات كون أبناء سبعونات أنفت جبرة خون ناي بوليتيكاوي تساتفو زلوا نخي كون بذك علينا مثلا أب سبعونات أنفت جبرة بدبلوماسياوي نجارات نقربلو مزخونه يكون دك عادي ولا كوميونيتي ناي تجراي نحرق ما بينالو أكل ناي زخوينهم نتهزبوا ما بتخباب زلوا نتمليشا زلوا ولا نتخالف بزي قدس ندحنتنا يتم سبات كلاتنا خنواصلوا نخل بايتا انت لا خفيتنا فتن تحضرن تاريخ النامو متوعتها يتقبر إذا ناي تتوعي زلو نايشتو جنزب قرشيتهم كلمال شلل ناين رأيو أجد داسي أبز خير نجار يكونن أبي زبده هتات زي حجة أوز بلا يكونن أما أي تشحاتنا نزارب زلنا أبى سابع خير يشجر كقط ماي نايب علنا شلتر أكسس جزاء مكفي دليت علينا أب جندر نحركم تزغط الكوين خومي بمنتهى كوتصون كاب معسكرات نفلت أنا جري لنا سلازم إنه كله دلوقتي نكون عقم الحرالو نتاماي نجارات أنفت مستخفت نتاماي نحنا غنعريان خلينا كن قبرن تخينا جن دلونات كنا رجعت كن كلا لنا بتعمل صبغ يا غني اللي جورج يخبر لك ولا جورجو بتعمل زي مسكنا كأبزحات على جزية كلا جزية خرخبك كفتني نتي زلوا معبالتات نمنقارن نهزبو ونمحبارن مالتيو نحجيجن سلزهاب كان جزية أزيزة مسكنا كا أنا متعمي مسكناكم قصلوا أملاح مساهم يكون أملاح مسكولنا يكون thank you يا غني الله